اچو ته لطيف سائين کي ائين پڙهون جيئن اڳي ڪڏهن نه پڙهيو ويو آهي. مهرباني ڪري چينل سبسڪرائيب ڪريو. ڪو جو وڍيء وڍ، وڻ وڍيائين وڍ سين. ڏک ڏکيء کي ڏڍ، جن ڏٺي سي ڏکيا ٿيا. هن وڍيل کي ڪو اهڙو وڍ يعني ڏک مليو آهي، جو ان وڍ سان وڻ وڍي ڇڏيائين. اهي وڻ غم سان ڀري اندر ۾ گهايل ڪري ڇڏيائين. هاڻي وڻن کي وڍ پيا پون. ڏک هن ڏکيء لاء طاقت آهن، پر جن به هن کي ڏٺو، اهي سڀ ڏکارا ٿيا. دنيا جي ڪنهن به شاعر ڏک کي طاقت ۾ تبديل ڪرڻ جو فارمولو ڪونه ڏنو آهي. اصل ۾ ڏٺو وڃي ته دنيا جي سڀني انقلابين ان ئي فارمولي تحت قومن کي گڏ ڪيو ۽ قومن جي ڏکن کي طاقت ۾ تبديل ڪري اهڙا انقلاب آندا جيڪي انسان ذات جي لاء مثال ثابت ٿيا، مثالي ثابت ٿيا.